سرلتا هجي، ڪپٽ نه هجي ۽ ڀڳوان تي ڀروسو هجي. ٻه ڳالهيون هجن. ڌيان ڏئي ٻڌجو. هڪڙو ڀولو ڀالو ڀڳت هيو، گايون چاريندو جنگل ۾ ۽ فلمي گانا ڳائيندو شرنگار رس جا. هڪڙا مهاتما هڪ بار گذريا ۽ چوڻ لڳا پيارا اهي تون ڪهڙا گانا ٿو ڳائين؟ چيائين سائين جيڪي هلندا آهن سنسار ۾ اهي ڪلجڳ جي سچي گهٽنا. ته مهاتما ان کي سمجهايو ائين نه ڪر تنهنجو ايڏو مٺو سر آ تون ايڏو ڳائين ٿو بڙيا ته ڀڳوان جو ڀڄن ڳائي. ڏاڍو خوش ٿيو بابا مون کي ڀڳوان جو نام نه ايندو آ توهان ٻڌايو پوء مان اهو ئي نام ڳائيندم. ها ها پيارا مان توکي نام ٿو ڏيان ٺيڪ آ. ويهه هٿ جوڙي اشنان ڪري ويٺو مهاتما انهن کي منتر ڏنو گوپال منتر. ۽ پريم سان چوايو، چئو گوپال! بس تون گوپال گوپال رٽيندو ڪر پيارا، هڪ ڏينهن توکي گوپال ملندو. ٺيڪ آ بابا. هاڻي اهو انهن فلمي گانن کي ڇڏي ڪري ڇا جپڻ لڳو؟ گوپال. ۽ واقعي شرڌا ڏاڍي هئي، سڪ ڏاڍي هئي، پريم ڏاڍو هو ته ڀڳوان ڀاو گرهڻ ڪندا آهن. رهت نه چت پرڀو چوڪ ڪيئي ڪي. چوڪ يعني غلطي، ڪرت سرت سئي بار هيئي ڪي، توهان ۾ اگر هڪ به گڻ هوندو نه ته ڀڳوان بار بار انهن جي تعريف ڪندا آهن ۽ هزار غلطيون هونديون ته ڀڳوان ڀلجي ويندا آهن. ويسر کاڌا آهن رامائڻ ٿي چئي. رهت نه پرڀو، ڇا ڀڳوان ڪوئي سمرڻ شڪتي گهٽ آ، جنهن جي شڪتيء سان سرسوتي ماتا سڀن کي ٻڌي ڏئي رهي آ؟ نه نه اهو ڀڳوان جو سڀاء آ. پنهنجي ٻارن جي غلطيون نظر نه اينديون آهن ڀڳوان کي. هن کان ڪهڙي غلطي ٿي چرواهي کان. ترنت ڪجهه گايون اڳتي وڌي ويون. گاين کي پڪڙڻ ويو. واپس آيو ته گرو منتر ئي ڀلجي ويو. چئو هري رام. سر پڪڙي ويٺو اري باپ ري هاڻي اڃا بابا جي نام دان ڏئي آ گرو جي مان هتي ئي نام ڀلجي ويم. ياد ٿو ڪيان ياد ٿو ڪيان. ياد آيس ٻه اڪشر. ها پهريون اڪشر ڇا هيو؟ گ گ گ ٻيون اڪشر ڇا هيو؟ پ پ ٽيون اڪشر ياد ئي نه آيس گ گ گ پ گ پ اچانڪ دماغ ۾ پنهنجي اندر پنهنجو ئي هڪڙو شبد ڪوئي پرڪٽ ٿي ويو چيائين گپوڙو گوپال جي جڳهه تي ڇا سمجهي ويو؟ چئو نه گپوڙو ڪوئي ڀڳوان جو نالو آهي؟ گوپال سهستر نام ۾ ته ڪونهي، ليڪن پيار سچو، اکيون ڀرجي اچن ڪي مان سري ڪرشن جي ڀڳتي ٿو ڪيان. پوء ڇا چوڻ لڳو؟ اٿندي ويهندي ڏينهن رات گايون چارڻ اچي ته ڇا پيو چئي؟ گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. آها گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. او گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. او گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. اري گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. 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 آها اهڙو رس اچي ويو ڇو جو ڀاو گراهي جناردن ڀڳوان ته ڀاو ڏسندا آهن ڀاو سچو نالو غلط. ڀڳوان ڀاو گرهڻ ڪري ڇڏيو. هاڻي ته ايڏو مست ٿي وڃي، اڃا چار اٺ ڏينهن ٿيا، ان جي ماتا پڇڻ لڳي، ڇورا، کائين ٿو سڪو ڍوڍو ۽ ساڳ، هي تنهنجي چهري تي رونق ڪاڏهون اچي وئي آ؟ هي تنهنجي چهري تي تيج ڪاڏهون اچي ويو آ؟ تون ويندين ته روئندو ڌوئندو، ايڏو ڪم آ، ايڏي گايون ٿي چرائين، آ هاڻي وڃين ٿو ته خوش، اچين ٿو ته خوش، گدگد ٿو ٿين، رات جو ننڊ ۾ به ڇا ڳائيندو رهندو آهين ڇورا؟ چيائين، مئيا سچ ٻڌايانء، هڪڙا گروجي آيا مون کي خزانو ڏئي ويا. ڪهڙو خزانو؟ تون به چوندينء مون سان. ها ٻڌاء. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. ها ها گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. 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 هاڻي ساڌ سنگت جي مهينو گذريو، ٻه مهينا گذريا، ڇهه مهينا گذريا، سال گذريو، اهڙي تار ڪرتار ڪرشن چندر سان جڙي وئي، جيڏي مهل ڪيرتن ڪري نه ڀڳوان ادرشيه روپ ۾ پٿر تي ويهي رهن اچي. جيڏي مهل گاين جي پويون پويون ڊڪي، ڀڳوان به پيري اگهاڙا ان جي پويون پويون ڊڪن. گهر ۾ ڀوڄن ڪري بغل ۾ ڀڳوان ويهي رهن ۽ ان جو ڪيرتن ٻڌن. ائين ڪندي ڪندي سال به گذري ويا. هڪ ڏينهن مهاتما انهي جنگل مون گذريا. سوچيائون ڏسان چيلو ڀڄن ڪري ٿو ڪي ڀلجي ويو آ. واپس آيا پريان کان ڏٺائون ڇورو ته نچي ٿو ڳائي ٿو. رات جو اڌ رات جو اٿي ته ڪيرتن ڪري، صبح جو اٿي ته ڪيرتن ڪري، ڀوڄن ڪري ته ڪيرتن ڪري، اشنان ڪري ته ڪيرتن ڪري، گئوچارڻ ڪري ته ڪيرتن ڪري، دوستن يارن سان ڳالهائي ته وچ ۾ به ڇا چئي؟ گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. آ گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. آ گپوڙو گپوڙو ميري گپ گپ گپوڙو. اري گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. او گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. دوست يار سڀ حيران ٿيا ڪي هن جي اندر ايڏي خوشي ڄڻ ته هي چمڪي ٿو پيو ائين ٿو لڳي ڄڻ پتو ناهي سڄي ڌرتي جو هن کي راڄ ملي ويو آهي ها ها هن کي ڪوئي چنتا ناهي ايڏو گدگد ايڏو پرسن ته ڪنهن کي نه ڏٺو آهي. ايتري ۾ مهاتما آيا، ڏٺئون پريون کان نچي ٿو ڳائي ٿو، اچي ڪري ڏنڊي وانگر ڪري پيو، گرو جي ڇا ته تان خزانو ڏئي آيو، گرو جي مان توهان کي پراڻ به ڏيان ته ڪڇ ڪونهي، گرو جي مون تي ڪرپا ڪئي اٿو، ٻڌايو مان ڪهڙي سيوا ڪيان؟ گرو جي پيار سان هٿ ڦيريو، پٽ سڀ ٺيڪ آ بڙيا آهي، پر اهو ته ٻڌاء توکي نام ياد آ؟ هري بابا انهي جي ڪري ته چوان ٿو، جيڪو توهان نام ڏئي آئو، منهنجو روم روم کلجي ويو آ. ائين ٿو لڳي ٽنهي لوڪن جو راڄ ملي ويو آ. اڇا، نام جپيندو آن؟ ها، ڪيئن جپيندو آن مون کي ٻڌاء. بابا جي کي چئي ٻڌائين. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. آها گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو. بند ڪر. گرو جي ناراض ٿي ويا، پاڳل! هي ڇا ٿو جپين تون؟ گهٻرائجي ويو، چي گرو جي تان ئي جيڪو نام ڏئي آيا هو اهو گپوڙو، چي مان توکي گپوڙو ڪڏهن ڏنو ري پاڳل؟ اري مورک! مان توکي گپوڙو نالو نه ڏنو آ. گرو جي مان ته اهو ئي جپيندو آهيان ڪي تان اهو ئي ڏنو هو. نه، غلط ٿو نالو جپين، خبردار ري! الٽا سيڌا ڀڳوان جا نالا اپمان ٿو ڪرين، ترسڪار ٿو ڪرين ڀڳوان جو، ائين نالو جپبو آ؟ توکي نام مان ڏنومانء سري گوپال منتر، چئو گوپال. هاڻي گوپال نڪري ئي ڪونه، عادت به ڪائي شيء آ. هن ته سال ٻه سال گپوڙو گپوڙو منتر ڪيرتن ڪيو، ڳايو، نچي نچي ڪري اکين ۾ آنسو اچي ويا. خبردار جو هي گپوڙو سپوڙو چئي ٿو. اڄ کان ڇا جپيندين؟ جي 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 بابا گپوڙو ڇا چئي؟ نه نه ها گو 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 گوپال. خبردار گپوڙو چئي ٿي گوپال جپجان ٺيڪ آ؟ ٺيڪ آ ته چئين گرو بابا ته هلي آ هاڻي روئڻ لڳي. روٽي صبح کان نه کاڌي اها پئجي وئي اتي ڀوڄن ڪيائين ڪونه. اڄ واپس آيو ته ڏاڍو اداس، هتاش، نراش، پريشان. ماتا پڇين اري ڇا ٿيو؟ تنهنجي چهري ۾ ته ڄڻ سورج نڪرندو آ. اري پاڳل اڄ تون ڪيئن مرجهائجي ويو آهين هڪ ڏينهن ۾؟ چپ ٿي ويو ڪڇ نه ماتا. گهر ۾ به ڀوڄن نه ڪيائين. روئندو روئندو سمهي پيو. رات جو ننڊ به نه پئي اچي. ائين پيو لڳي ڪنهن منهنجا پراڻ کسي ورتا آهن. گوپال چوندي ٺهي ئي ڪونه. گپوڙو گپوڙو جپيندو. رات ڀر روئي ڪري گذاريائين. ڏاڍو دکي ٿيو. ڪي هاڻي ڪيئن چئجي؟ گرو تتو اهڙو آ ڪي ان جي سامهون ڪوئي بحث ڪونهي، ڪوئي وواد ڪونهي. گرو آگيا گريئسي. چپ چاپ ويچارو ٻئي ڏينهن به ويو ڀوڄن نه ڪري. ماتا دکي ٿي وئي. دوست يار به ڏاڍو حيران ٿي ويا. اڄ واپس ويو. نام ۾ من ئي نٿو لڳي گوپال ۾. گايون چاري ٿو اداس ويٺو آ. ڪلاڪ ٻه ڪلاڪ ٽي ڪلاڪ گذريا ايتري ۾ ساڌ سنگت جي ان جا اهي ئي گرو مهاراج پريون کون آيا. گرو جي ڊڪندا ڊڪندا آيا سامهون هٿ جوڙي بيٺو. سر هيٺ ڪري بيٺو. گرو جي پيار سان هٿ ڦيري چون ٿا پيارا ڪهڙو منتر ٿو جپين؟ گرو جي توهان جيڪو چيو اهو ئي ٿو جپيان پر زبان نه ٿي هلي. گرو جي چيو نه پٽ تون مون کي معاف ڪجان اڄ کان تون گوپال نه جپجان تون گپوڙو ئي جپجان. ها بابا هي ڇا ٿا چئو؟ ها ها پٽ گلي لڳائي ڇڏيو. اري توکي پتو ڪونه اٿئي. تون ايڏو سرل آن، ايڏو سيڌو سادو آن، توکي پتو ناهي هو ٽنهي لوڪن جو ناٿ تنهنجي پويون پويون گهمندو آ. بابا توهان ڇا ٿا چئو مونکي سمجهه ۾ نٿو اچي. اري پاڳل، ڪلهه مان توکي ڊانٽي چلائي ويم. ها، رات جو جيڏي مهل مان سمهيم ته اڄ اسر جو ساڪشات ڀڳوان شري ڪرشن آيا. ڏاڍو ناراض دکي. ۽ چوڻ لڳا ڪي توکي مان ڀڳتن سان جوڙڻ جي لاء موڪليو آ؟ هس، ها پرڀو، مان ته اهو ئي ڪم ڪندو آهيان، ليڪن تون ته منهنجي هڪ ڀڳت کي مون کان دور ڪيو اٿئي. مطلب، هو جيڪو گايون چاريندو آ. اري، هو پرڀو توهان جو اپمان پيو ڪري، غلط نالو پيو جپي، هو گپوڙو گپوڙو پيو چئي. تڏهن ڀڳوان مون کي سپني ۾ گيان ڏنو ته ها هو صحيح ٿو چئي. او گپوڙو منهنجو ولپت نالو آ هڪڙو. دنيا کي پتو ناهي ته ڇا ٿيو. منهنجا اننت نالا آهن. گپوڙو به منهنجو نالو آ. اري پرڀو ڇا ٿا چئو؟ گپوڙو توهان جو ڪنهن ويد شاستر پراڻن ۾ ته نه پڙهيو آ؟ چيائين ها. ليڪن يشودا مئيا هڪ بار مون کان پڇي پئي، ڇوري تون مکن کاڌو اٿئي؟ مان چوانس پيو اونهون. سچ ٻڌاء مکن کاڌو اٿئي؟ مئيا اونهون. منهن کول. هو جو منهن کوليو ته مک ۾ پورو مکن ڀريل هو. مئيا ڏسي ورتو ۽ منهنجو ڪن پڪڙي چئي ٿي، تون ته پهرين نمبر جو گپوڙو آن. هي منهنجو غائب، ولپت نالو منهنجي ڀڳت اجاگر ڪيو آ، ان ڪري مون کي ڏاڍو پيارو آ. اري مهاتما! تون منهنجي ڀڳت کي دور نه ڪر. توکي پتو آ، هو جيڏي مهل ڪيرتن ڪندو آ ته مان ويڪنٺ ڇڏي ڇڏيندو آهيان. هو جيڏي مهل ڪيرتن ڪندو آ ته مان ان جي پويون ائين ڊڪندو آهيان جيئن نئين نئين گانء وياميل هوندي آ پنهنجي بڇڙي جي پويون پويون ڊڪندي آ. مان رهي نه سگهندو آهيان. اڌ اڌ رات جو جيڏي مهل ڪيرتن ڪندو آ ته مان ان سان گڏ ويهي رهندو آهيان. مان کي ايڏو پريم ڀڳتيء جو امرت وڻندو آ. تون هن کي صحيح جڳهه وري ڏيکاري آ، نه ته مان تو تي ڏاڍو ناراض ٿيندس. پيارا، مون کي کشما ڪجان، مون کي پتو نه هو ڀڳوان پنهنجي ڀڳتن سان ايڏو پريم ڪندء. پوء ته گدگد ٿي ويو، آنند وڀور ٿي ويو. پوء ته ڏينهن رات ڇا چوڻ لڳو؟ گپوڙو گپوڙو ميري گپوڙو گپوڙو.